السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ هو الذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن في ذلك لآيات لقوم يسمعون۔ قالوا اتخذ الله ولدا سبحانه هو الغني له ما في السماوات وما في الأرض إن عندكم من سلطان بهذا أتقولون على الله ما لا تعلمون۔ قل إن الذين يفترون على الله الكذب لا يفلحون۔ متاع في الدنيا ثم إلينا مرجعهم ثم نذيقهم العذاب الشديد بما كانوا يكفرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گوار ءُ چک ءُ اولاد۔ در اصل گوستگیں آیت ہمیش ات کہ شپ ءُ روچ ءِ نظام پہ شما یک مقصدے توام ءُ پورہ کنوک انت۔ اللہ ءَ شما واسطہ انقدر نعمت، انکہ آسانی ءُ انقدر بند ءُ بوج کرت ءُ شما انسانانی تہا چوشیں مردم پیدا بوتت کہ قالوا، چہ ہما انسان لہتینا گوشت کہ اتخذ اللہ ولدا، اللہ ءَ پہ وت چک ءُ اولاد داشتہ، اللہ ءَ را کٹم ءُ خاندان ہست۔ چہ اہل کتاباں لہتے ہنچو گوشت، چہ مشرکاں ہم بازینی ہمے خبر گوشت۔ سبحانہ۔ حالانکہ اللہ رب العزت چہ اے چیزا بے عیب ءُ دور ساہت انت۔ اللہ رب العزت ءَ را اے پیمیں نوبتے ءُ حاجتے ہچبر درپیش نہ بیت کہ آئی چک ءُ اولادے ءُ خاندان مردمے پدا آئی پشت پدے کارانی ڈباہ بزوریت ءُ آئی وارث ءُ آئی میراث واہند بہ بی۔ چیا کہ لہ ما فی السماوات و ما فی الارض، ہرچی کہ آسمانانی ءُ زمین ءِ تہا ہستاں، چہ ہر قسم مخلوق ءُ چہ ہر پیمیں چیزاں، اے دراہ اللہ ءِ وتی مال انت، وتی مال انت، مال اولاد نہ بی۔ ءُ اللہ ءِ جند ءِ ذات بے عیب انت چہ اشی کہ آرا چک ءُ زادگ ءُ اولاد بہ بی۔ وهو الغنی، هو الغنی۔ اللہ رب العزت بے حاجت انت چک ءُ اولاد۔ اللہ ءَ اے نظام جوڑ کرتہ، اے انسانی کہ محتاجیں مخلوقے، اول ہمے محتاج یک دگرے دستگی۔ ءُ اللہ رب العزت یکے دست دومی دست دنت، چک کسان بے وس، نادزرسیں پت ءُ مات، برات، مستر، کستر۔ پدا ایشانی پیری ءُ عاجزی کہ نوبت کیت، ہما ڈبہ ءُ ہما ذمہ واری چک ءِ بڈا ءُ گردنا بی۔ پمشا اللہ ءَ را ہچ چیزے حاجت ءُ نیازے نیست کہ اولادے پہ وت بداری۔ لہ ما فی السماوات و ما فی الارض، ہرچی کہ آسمان ءُ زمینانا، ادرام اللہ ءِ وتیگا۔ ان عندکم من سلطان بهذا، ءُ شما اے خبر کنے کہ اللہ ءَ را چک ءُ اولاد ہست، پر اے خبر شما را دلیل ءُ حجت ہم نہیں۔ شما وتی جندے جوڑ کرتگی بے بر ءُ بے حقیقت اے گپ ءُ خبر۔ اتقولون علی اللہ ما لا تعلمون۔ شما اللہ ءِ بابت ءَ انچیں ہبر کنیت کہ شمئے جند ءَ را ہم اے بابت ءَ حقیقت ءِ علم نیست کہ پدل باریں ہنچوشیں یا نہ۔ ہما چیزاں کہ نزانت، ہمانی بابت ہم اللہ طرفا خبر کنت۔ گڑا تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم ایشان یک پیغامی بدے چہ اللہ طرفا، یک بیمے، ڈاہے، خطرے۔ قل ان الذين يفترون على الله الكذب لا يفلحون۔ تو بگوش کہ ہما کس کہ اللہ بابت دروگ بندنت و پہ اللہ نام گپتش کننت، اے پہ مراد و منزل ہچبر سر نبا، لا یفلحون، ہچبر کامیاب نبا، ہچبر ایشانا مراد نرسی۔ چیا کہ اتقولون علی اللہ ما لا تعلمون، اللہ بابتا انچیں خبر کن کہ شمارا وتا ہم علم نہیں، کئے اللہ چک، چی پیم اللہ چکیں، چی دلیل تئی کہ اللہ چک۔ اللہ مخلوق تمام، له ما فی السماوات و ما فی الارض۔ نو آ کس کہ اللہ بابت دروگ نسبت دیا تو حقیقت ہمشی کہ لا یفلحون۔ گڑا اے دنیا ءِ تہا اشانی وشنودی، اشانی وشحالی، اشانی ترقی و پیشرفت، دیمروی، اے چی انت؟ فرمان کہ متاع فی الدنیا، اے ادارکی و عارضی و وقتی ساز و سامان انت ہمے دنیا ءِ زندگی ءِ تہا۔ دیما گناہ گون نہ۔ چہ اے دنیا ءِ زندگی ءَ ورنت، ثم الینا مرجعهم۔ اللہ فرمان کہ اشانی بہتر منی کرا انت۔ پدا بہتر گردن، گونن، شرکی، کفری، ظلمی، جنایتی، خیانتی، ہرچی کنن، گردان و گولان و چکران، پدا کاینت منی دربارا اوشتان۔ ثم نذیقهم العذاب الشدید۔ اللہ فرمانے کہ پدا من اشانا، من اشانا پدا چاشینا، خوب اشانا گرفتار کنا۔ العذاب الشدید، ترند و سخت و تیزیں عذابانی تہا۔ و اے سختیں عذابانی تہا کہ اے کپنت، وجہ چی بی؟ بما كانوا يكفرون۔ اشانی وتی جندے ہما دنیا زندگی تہا کرتگیں کفر، ہمے کفر سبب بنت کہ قیامت روچا اودا کہ اللہ نعمت عام بنت، یک انسانے کہ ہمودا کہ زہمی جتا و ہمودا کہ قہر پاٹینتا، زاناں 60 70 سال اللہ عبادتی کرتا، جنتی رسیتی کہ ابد الآباد گو ہما گنج و نعمتا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کن کہ آ وڑیں چیز نہ چماں دیستا، نہ گوشاں اشکتا و نہ انسانی یہ دل و خیال آتا کہ منا ہمے پیمیں چیز دیگ بی۔ ہمے چیز دیگ بنت۔ دومی طرف اگر بچارے، ہمے کفرانی سبب، ہمے پیمیں انسان کہ پہ شرک و کفر و ہر پیمیں گناہان و علاوہ گوشتش کہ اتخذ اللہ ولدا، یا والذین یفترون علی اللہ الکذب لا یفلحون، پہ مراد و منزلہ و مقصد کامیابی نہ رسا، اشانی جاگہ جہنم ہے۔ فرمان کن، ثم نذيقهم العذاب الشديد بما كانوا يكفرون۔ وتی کرتگیں کفرانی سببا آیان اے وقت و حالت سرا کاینت۔ مانا اشیں کہ اگر چو مکنن نہ آیانی حالت تہا۔ ہما پیم کہ ابوبکر صدیق رضی اللہ عنہ اللہ و اللہ رسول راہ زو اگر ابو جہل بزرتے، اگر ابو لہب بزرتے، پر آیاں ہم ہمے نعمتانی دروازگ پچ اتاں۔ بلے آیاں کہ نہ زرتاں، گڑا بما كانوا يكفرون۔ اے کل آفت و مصیبت و جہنم آیانا درپیش بنت، آیانی کرتگی کارانی سببا۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.